آ تاں سہی، ہک منٹ کھڑ۔ کھڑ۔ ایݙے تھی۔ اٹھ سدھا تھی، چھوڑ اوکوں۔ چھوڑ اوکوں۔ پتہ وی چھڑوا ڳیا۔ آکھیا کہ نہیں آکھیا؟ کہیں وی آکھیا نا۔ ہݨ بھائی جان اپݨا۔ سلمان، چھوڑ اوکوں، چھوڑ، چھوڑ۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کریں سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ ہک نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے تو خوش آمدید ویور۔ اڄ زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کر کے لائک، سبسکرائب تے شیئر اور سٹارٹ کرݨ اڄ دی بڑھیا جیہی مزیدار جیہی ویڈیو۔ سب توں پہلے خوبصورت سورج دا دیدار کرو، ہوں توں بعد ہی خوبصورت گنج دا دیدار کرو، جیڑھا کہ اڄ کل سارے ولاگ دے وچ بڑھیا جیہا نظارہ پیش کریندے۔ ہوں توں بعد آفتاب حسین جیڑھا کہ اڄ ساݙے نال ول موجود ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ تاں گرمی کائنی نا۔ اڄ ماشاءاللہ خوبصورت ہوا چلی کھڑی، ٹھڈا ٹھڈا موسم تے دل آہدے کہ بندہ ولاگ کرے۔ ولاگ کرے۔ تاں سیم خان، السلام علیکم۔ کیا حال ہے سر؟ کافی ݙینہہ بعد ساݙے ولاگ دے وچ ہستی ظاہر تھیندی پئی ہے۔ تاں خیر، ایندا استقبال ہک طریقے دے نال، ایندا استقبال ہے، پتر تروڑو۔ پتر تروڑو تے سیم خان ایویں ٹرسی، تساں ایندے اتوں سٹے۔ سیم خان، توں اتھاؤں کے ٹر تے آویں۔ ساݙے ولاگ دے اندر انٹری۔ 3، 2، 1، سٹارٹ کر یار۔ ہے، انٹری تھی ڳئی سیم خان دی اڄ دے ساݙے نویں ولاگ دے وچ۔ تاں سیم خان، کیویں لڳدا پیا اڄ دا ولاگ کر تے؟ اچھا۔ مزہ آندا پئے؟ جی۔ اے ٹھڈی ٹھڈی ہوا، ایں سکون وائب دے وچ انجوائے کریندے پیو؟ جی۔ باقی خیر ویور، اڄ دا مزیدار جیہا ولاگ سٹارٹ کریندے پئے آں۔ اڄ اساں کرواوݨ والے سے ہک چھوٹا جیہا چیلنج آفتاب تے سیم دے درمیان، جیڑھا کہ مزید مزہ ہوسی تہاکوں تے انشاءاللہ تساں انجوائے کریسو۔ تاں اڄ ساݙے ہک شخصیت دی کمی ہے یار۔ بھرا تیرا کتھے ہے؟ جی ہاں، عمر۔ ہاں۔ او سامݨے اندر۔ آندا پئے۔ اے آ یار، تیری کمی خدا دی محسوس تھیندی پئی اڄ، کیونکہ ݙو بندے نا، آفتاب تے عمر تے سیم تے ہیندے درمیان، سلمان دے درمیان۔ بھئی کیا کریندا بھئی؟ اوئے! میرے پیو کوں تاں کوڑ ونڄ مارے۔ کھڑ سدھا تھی۔ میں فلانے دی چھوہر کوں جا کیتا۔ اٹھی۔ میں لڳدا تیکوں۔ اٹھ سدھا تھی، چھوڑ اوکوں۔ چھوڑ اوکوں۔ پتہ وی چھڑوا ڳیا۔ چھوڑ یار۔ چھوڑ اوکوں۔ چھوڑ اوکوں، سدھا کر۔ کیتا کیتی ہے؟ بھئی۔ کیوں کیتی ہے؟ بھئی۔ ہاں۔ سلمان۔ چھوڑ اوکوں، چھوڑ، چھوڑ۔ چھوڑ اوکوں۔ کیا ہے؟ تلے رکھ، تلے ٻلھا چھوہر کوں۔ میکوں ݙسا ڳالھ کیا ہے؟ کھڑ۔ کھڑ۔ نہیں، میرا پیو کھڑ یار، ڳالھ۔ میں فلانے چھوہر تیکوں ہیں ڳالھوں سݙیا۔ چھوڑ اوکوں، چھوڑ چھوہر کوں۔ کیا نہ چھوڑدا؟ نہ، تیکوں کت کیتے سݙیا سے؟ معاملے تساں رڳلے۔ ہک منٹ میری ڳالھ سݨ، کھڑ۔ سݨو۔ نہ، اساں تیکوں کت کیتے سݙیا؟ ایکوں چھوہر کوں آوݨ سیتی تیں کیوں ہتھ لاتے؟ کیوں ہے؟ میرے پیو کوں کوڑ ونڄ مارے، میں کہیں چھوہر کوں چھوڑ۔ اے حالی کھڑے، میرے نال ڳالھ سݨ۔ کھڑا رہے۔ اتھاں کھڑ حالی۔ خون تے نہراں وہندے نال۔ ڳالھ سݨ میری، ہک منٹ، ہک منٹ۔ ڳالھ کیا ہے؟ اصل ڳالھ میکوں ݙسا۔ رات دی میکوں روٹی نصیب نہیں تھئی، ایندے کوڑ کیتے۔ ڳالھ تاں ݙسا، اصل ڳالھ میکوں ݙسا کہ اصل ڳالھ کیا ہے؟ ایں آکھے میرے پیو کوں جو توں ایں محلے دی چھوہر کوں چھیڑے۔ میں ایویں لڳدا تیکوں؟ یار ہݨ کیا بتاؤں، مذاق دے طور تے۔ کیوں مذاق کیتے؟ میکوں رات دی روٹی نصیب نہیں تھئی۔ کھڑ تاں سہی، ہک منٹ، ہک منٹ، میں فیصلہ۔ سیم، کیا تئیں ایویں آکھیے؟ سدھی سدھی ڳالھ ݙسا۔ او کوڑ مریندا کھڑے، او ݙاڑھی مچھیاں والا۔ ہاں، ہاں۔ سدھی سدھی ڳالھ ݙسا، تئیں ایویں آکھیے، اوکوں کائنی آکھیا؟ کائنی آکھیا؟ او آہدے میں آکھیا کائنی۔ آکھیا سی، میکوں رات دے رلال، میرے پیو کوں پچھ۔ یار افسوس ہے تیرے اتے یار، توں آوݨ سیتی بغیر تصدیق کیتے آ تے چھوہر کوں ڈھا تے کیوں؟ میکوں رات دی روٹی نصیب نہیں تھئی، میکوں رات دے بُجھے پوندے رہ ڳئے منہ تے۔ تے ہئیں ہی ݙا تاں نہ چھوہر کوں تے آ تے ایویں کیوں ماریا؟ کیوں چھوہر کوڑ کیوں ماریا؟ کیا ثبوت ہے جو بھئی سیم آکھیے؟ میرے کنے ثبوت ہے۔ کیا ثبوت ہے؟ آ جُل۔ ہاں، ثبوت ݙے میکوں جو۔ کہیں تیکوں آکھیے؟ چل میکوں ثبوت ݙے۔ چل۔ چلو یار، اینوں ثبوت۔ ہݨ توں ساکوں گھدی تاں ویندی کوئی، کیا ثبوت توں ساکوں ݙکھاوݨا چاہندے ہیں؟ سلمانی۔ رات میرے پیو کوں آکھیا نا۔ کیا آکھیا؟ صحیح صحیح۔ کیا آکھیا ساکوں؟ آکھیا سی چھوہر کوں پسند ہے۔ باقی آکھیا میں کہنا آکھیا میں، سدھی ڳالھ اڄ میکوں ݙسا چا، نہیں تاں اوندے حوالے میں تے کر رہی سوں، جے جیویں تیرا مسئلہ حل تھیوے۔ سدھی سدھی ڳالھ، اگر مذاق دے طور تے وی آکھی نا، مذاق دے طور تے وی آکھی نا، او کوئی مسئلہ کھڑ یار، کھڑ۔ ݙسا تاں سہی، ہک منٹ کھڑ۔ کھڑ۔ ایݙے تھی۔ ایݙے تھی کھڑ۔ بدتمیز انسان آ، او تریجھے دفعہ ڈھیندا پئی، نکل پار تھی ٻاہر۔ میں پکڑ وی کوں۔ اے تاں میں کنوں کھلے کھا کھڑ۔ کھڑ یار، ہݨ منے سی۔ بھیݨ چودا اڑے تھی۔ اے نہیں تاں میں کنوں کھلے کھا کھڑ سی، دھی چود کوں سنبھال کے نا آپ۔ یار۔ سیم، رو نہ، کھڑ، ڳالھ سݨ سدھا تھی۔ سدھی ڳالھ ݙسا، آکھیا میں کائنا آکھیا میں؟ ہاں؟ کائنا آکھیا میں؟ ہݨ نکل میں وے کوں سنبھال کے نہیں، کتے کوں سنبھال کے۔ چھوٹے کوا کول اندی۔ بدتمیز انسان آ۔ چھوڑے کوں، چھوڑے چھوہر کوں۔ یار، تے شیطان خود چھوہر شودے کوں روا ݙتے، اکھیں دے ہنجو تے ݙیکھ ہوندے۔ تے کیا؟ بدتمیز انسان آ۔ ہیں ڳالھوں تیکوں سݙیا سے، جو بھئی آ ساݙے نال ویڈیو کیا بݨوا۔ سݙیا سی؟ چھوہر میں گواہ، تساں کہ گواہ کول ہے، کیوں نہیں مننا پیا؟ بابا، اے اساں اوندی کیویں منوں؟ ساکوں یقین ہی کائنی ہوندے اتے۔ اوندا تاں یقین ہے، او کلھا بندہ تھی تے یقین ݙیوائی کھڑے تہاکوں۔ او کیویں آکھ سڳدے سیم؟ اڄ سیم آخری، سیم اگر تیں آکھے نا، تیکوں ہݨ اے ہتھ وی نہیں لا سڳدا۔ سدھی سدھی ڳالھ ݙسا، آکھیا کہ نہیں آکھیا؟ کہیں وی آکھیا نا۔ ہݨ بھائی جان اپݨا چھوہر کوں ہتھ لا، ہݨ میں تیرے تے میرے درمیان ہی جنگ چھڑ جنگ تاں چھڑ ڳئی ہے، او تاں چھڑ تھی۔ چلو۔ چھڑ تھی، چھوہر منے تھی۔ چلو، اڄ توں ہتھ تاں لا چھوہر کوں۔ چھوہر، سیم، معذرت یار۔ میں ہی کوں سارے تے آیا، خدا دی قسم۔ کافی بیمار دا میرے ولاگ دے وچ کہیں آندا کھڑا۔ لیکن سارا مزہ ہی خراب کروا رکھے۔ کیا ہے یار؟ اساں اپݨا بدلہ نہ گھنوں۔ تیکوں میں آہدا پیاں اپݨے بھرا کوں سنبھال گھن۔ او کیا ہݨ اگر ہی چھوہر کوں ہتھ لاتا، تاں ہیندے میرے درمیان جنگ چھڑ ویسی، اے تیکوں میں آہدا پیاں۔ چلو۔ جنگ دا پاک بھرا چھڑ ڳئی۔ چھڑ ڳئی ہے جنگ؟ چھڑ ڳئی۔ چلو، ولا پتہ لڳ ویسی۔ سیم خان، معذرت یار، سب توں پہلے ہوں معذرت کر۔ کانا کرے؟ اے ڳالھ سݨ۔ معذرت کانا کرے تھا؟ او چھوہر کوں روئی۔ او منݨ کوں تیار ہے کہ میں کائنی آکھیا۔ میں اوندی پچھے کپ گھتے تھا۔ آکھیا تیں کائنی آکھیا؟ کیا توں ثبوت، او کوں یقین تاں ݙیوا کہیں طریقے، آکھ میں کائنی آکھیا۔ کئی ثبوت چا ݙیوا میں گھن۔ ݙسا چا ہن۔ ثبوت ݙیوا گھن۔ او ہک منٹ حوصلہ کر، چھوہر تے پریشر نہ پا۔ سیم جلدی جلدی ݙسا ہن۔ تیں آکھیے یا کائنی آکھیے؟ سدھی ڳالھ۔ اگر آکھی تاں میں کھڑا ہݨ تیکوں کجھ وی نہیں آکھ سڳدا۔ ٹھیک ہے، مسئلہ حل تھی ویسی۔ آکھی یا کائنی آکھیا؟ جسٹ اتنی ڳالھ ݙسا چا۔ او کوڑ مریندا کھڑے ہݨ، وݙی کے جیڑھا بندہ ہے، او کوڑ مریندا کھڑے۔ اے مذاق کریندا کھڑے، ہن جھوٹا گواہ۔ تے کیویں پتہ جھوٹا گواہ ہے؟ یار، تے توں ڳالھ سݨی، کیویں پتہ جھوٹا گواہ ہے؟ یار سیم، اگر کوئی تیں کائنی آکھیا نا، گواہ بݨے۔ ہی پہلے مطلب انہیں دی ڳالھ تھئی پئی۔ ہاں۔ اچھا۔ تے کیویں پتہ؟ توں اپݨا گواہ ڳولا، چلو ونڄ۔ ہݨ توں تیں کنے کوئی ہے ثبوت جو بھئی میں کائنی آکھیا؟ توں کہیں ٻئے دا ناں ݙسا چا یار، فلانے بندے ونڄ آکھیا ہوسی، میں کائنی آکھیا۔ میں کائنی آکھیا۔ تیں کائنی آکھیا؟ پکی ڳالھ ہے؟ گواہ دے۔ یار سیم دا گواہ میں ہی کائنی آکھیا۔ کیوں؟ بس۔ توں معاملے دے وچ ہاویں؟ ہی کائنی آکھیا بس۔ یار ہی آکھیا، اے گواہ ڳول آوے، جے میں اپݨا گواہ پیش کیتے ولا یار گواہ کائنی۔ سیم حلف چاوݨ کوں تیار ہے، اوں کائنی آکھیا۔ سیم حلف چاوݨ کوں تیار ہی، تیں کائنی آکھیا۔ کوڑے حلف وچ اسی میں پتہ ہے۔ کوڑے حلف۔ اے بندہ ایویں ہے۔ حلف اگر ایندا حلف کوڑا ہوسی نا، اے آخرت دے وچ جواب ݙیسی رب تعالیٰ۔ جواب ݙیسی، لیکن اساں جواب ݙیوݨے نا، میں اگر کوڑا گواہ کیتی ودا، میکوں جواب ݙیوݨا پوسی۔ میں پہلے سوچ تے آیا، ہیندے کن زیادہ عمر ہے ساݙی۔ اچھا ڳالھ سݨ، اڄ دا جیڑھا نا میں ہیں بارے پچھساں، تیݙے پیو کنے وی ویساں۔ ٹھیک ہے۔ ہوں کنوں پچھساں کہ تیکوں آخر آکھیا کیں؟ ٹھیک ہے۔ تیکوں پیو تیݙے ݙسیے جو بھئی میکوں سیمن آکھیے؟ ہاں، ہوں۔ نہ ݙسے؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اڄ میں ویساں ویور ہیندے پیو کنے۔ سب توں پہلے توں ہݨ ایں کنوں معذرت کر۔ ہاں، اے میرے پیریں دے ہتھ رکھے۔ اے میرے پیریں دے ہتھ رکھے۔ حالی تہاݙا معاملہ تھوڑا جیہا تھیوے ٹھڈا۔ ہاں۔ میں اڄ تیݙے پیو کنے ویساں۔ ہاں۔ ہوں کنوں پچھساں کہ آخر اے ڳالھ کیتی ہے یا توں کوڑ ماری کھڑی۔ اگر ہویا تیݙا کوڑ، ہاں۔ اے جتنے تائیں کوں ٹھہے نا تلے زمین دے اتے، ہاں۔ اتنی اے تیکوں خود گربازیاں ݙیسی۔ اے ولا کھاوݨ کوں تیار ہوسیں۔ ایندی اے جرأت کہ میکوں یا کرے، میرے پیریں دے ہتھ رکھے، میرے او وقت تے نہیں پڑسوں، ایویں اساں ڳالھ نہیں کریندے، او وقت تے نہیں پڑسوں۔ ہاں، ٹھیک ہے۔ سیم خان، توں ہݨ ڄل گھر، ڄل۔ توں ڄل گھر۔ دند نہ پٹ، میکوں پتہ ہے توں سارا کوڑ ماری کھڑی۔ یار، ہݨ اساں کھلوں نا۔ بدتمیز انسان آ۔ او ڈر تے ویندا پئے کوڑ مارے۔ اگر اے ݙیکھ، اڄ میں سارا معاملہ گائز ٹھڈا کرینداں۔ اگر ہنیں دے درمیان جنگ چھڑ ڳئی، مطلب اے ولا ہک ٻئے کوں ہتھا پائی کیتو، اگر ہتھا پائی کیتو میری تصدیق توں بغیر، تاں ولا تیݙا میرا ہوسی کاٹا۔ توں تصدیق کر۔ ہاں، باقی آفتاب صاحب، تیکوں یقین ہے تیݙا بھرا سچ الیندا کھڑے؟ اے گواہ۔ رات دا کیا معاملہ ہے؟ رات دا پیو ہی دے، تیرے ہی ناں کیتے سیم دا۔ یار، میکوں آ ڳئی نیندر وقتی 7 وڄے نا۔ اچھا۔ اے معاملہ میرے خیال چرکے تے میں سڑدا پیام، تھوڑا تھوڑا زیادہ سمجھ کیا نہیں آیا۔ اچھا۔ اے گواہ ٻیٹھے، میں ہیندی ڳالھ تے۔ توں ہݨ گواہی سچی ݙیندا ٻیٹھیں، کوڑی ݙیندا ٻیٹھیں، تمیز نال میکوں ݙسا چا۔ اے ݙو بندیاں دی جنگ چھڑ ویسی۔ توں اتھیں کر کھڑا ہویں۔ توں کھڑا ہویں اتھیں کر، پکی ڳالھ ہے۔ چلو، اڄ معاملہ تصدیق تھیسی تاں ولا پتہ لڳسی۔ باقی ملدوں نیکسٹ پارٹ وچ۔ چینل کوں سبسکرائب کرو۔ ملدوں۔ اللہ حافظ۔